یک مسلمان ءَ خوشی رسیت انت تو آ جو استیں اللہ ءِ کرا سرا سجدہ ءَ دور دنت کہ منی رب ءَ منا خوشی داتا۔ کہ سجدہ شکر چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ثابت ہیں۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ حضرت یہ کہ ہرچی بیت چہ اللہ طرفا بوتا۔ جی ہاں۔ منی کمال نہ ہے، مومن ہے۔ جی ہاں۔ منافق نہ، مومن ہے۔ کہ آئی ءَ وشی رسی شکر ءَ۔ نہ، بلکہ فوراً سجدہ شتا۔ بغیر نماز ءَ وشی کہ رستگی فوراً سجدہ۔ واجہ دگہ یک سوالے، سوال اش انت کہ ما اللہ رسول جو ہستیں حیات مبارکہ چاراں یا کہ اسلام ہرچی قانون چاراں، یک مسلمان ءَ خوشی رسیت انت تو آ جو ہستیں اللہ ءِ کرا سرا سجدہ ءَ دور دنت کہ منی رب ءَ منا خوشی داتا۔ چاہے چکی پیدا بی، چاہے سور و نکاح بی بیت، چاہے کجام بھی خوشی برسیت مسلمان ءَ، یعنی عادت ہمیں بی کہ ہر وقت اللہ ءِ دیما سرا سجدہ ءَ دور کہ خوشی دوک منی رب ہے۔ تو مرچی دورا ما چاراں یکی مردم خوشی رسی اللہ ءِ خلافا کار کنن، نکاح چاہے بی بیت، چاہے چکی پیدا بیت، ایشی مزنیں وجہ مستریں چی تئی خیالا؟ جی محترم، اشتوکا شک نے کہ سجدہ شکر چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ثابت ہیں۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ حضرت ابی بکر ءِ حدیث ہیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ وقتے کہ آئی ءَ شریں وشیں خبرے رسیت، سمجھے نا، یا یک شریں بشارتے واجہ دیگ بو، جی ہاں۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم فوراً سجدہ شتا۔ اللہ اے نہ کہ دو رکعت نماز شکرانہ، اے ثبوت نہیں۔ جی۔ خاص یک نماز دو رکعت کا یا نماز شکرانہ مردم شی ثبوت نہیں۔ البتہ سجدہ انچک ترا یک وشی رسیت، جنگیا تو کامیاب بوتے یا ترا سمجھے نا دگہ جاگہ مسلمان کامیاب بوتا یا کجام وشی ترا رسیت، چوکے تے پیداک بو، امتحان تو پاس بوتے، تے اولاد پاس بو یا کجام وشی ترا رسیت تو فوراً سجدہ روے۔ جی۔ سمجھے نا، اشی واسطہ وضو ہم شرط نہ ہے۔ سمجھے نا، یک سجدہ شکر ہے کہ جی۔ تو فوراً اشی ہما مردم کنت کہ آئی دل توکا اللہ عظمت ہمیں اندازہ موجود ہیں اور آئی اعتقاد ہمیں اندازہ قوی ہیں کہ ہرچی بیت چہ اللہ طرفا بوتا۔ جی۔ منی کمال نہ ہیں، منی مزنی نہ ہیں، بلکہ اللہ مزنی بوتا کہ اللہ منا اے میدانا کامیاب کتا، منے اوٹا کامیاب کتا یا منے اولادے داتا یا منے امتحان کامیاب کتا یا ما فلان مصیبتا چٹتگاں یا فلان عذاب چہ منی سرا دور اتکا یا چہ فلان قضیہ من بری بوتگاں دروگینا، تو آ فوراً شکر ادا، اللہ ءِ دیما سجدہ شکر ادا کن، یک سجدہ، سمجھے نا؟ تو آئی توکا ہمیں الفاظ سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی، سبوح قدوس رب الملائکۃ والروح، قومی الفاظاں گوں اللہ تسبیح بیان کن، اے سنت نبی کریم صلی اللہ علیہ وسلم ہے۔ جی۔ مرچی باندا ما مسلماناں اے یلہ داتا، پرچہ کہ مئے دل توکا اللہ عظمت مان نہ ہیں۔ جی۔ ما سمجھیں کہ ما وتی مجالا کامیاب بوتگیں، وتی کمالا ما اے بنیادات کا رستگاں، منی کمال بوتا، منی مردمانی، سمجھے نا، کارکردگی بوتا کہ مردماں منا اوٹ داتا، مرچی ما گندیں مہلوک اوٹا کامیاب بی، تو آ کامیاب بی تو فوراً ڈہل و ناچ و رقص و سرود شروع بی۔ جی۔ سمجھے نا، اور جلوس شروع بی تو آئی توکا گانا مانا شروع، ہمیں وڑا یکے اگر امتحانا پاس بو، آ ہم یا کجام چکی بوتے تو ڈہل و ناچ کن۔ سورانی توکا ڈہل و ناچ کن۔ تو اے درست ہما وقت ہما مردم کن کہ آہانی دل توکا اللہ عظمت نیست ہیں۔ جی۔ نفاقا، گناہا و خرابیاں دل فتاتا، تو آ اللہ شکر ادا کت نہ کن، سجدہ کت نہ کن۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم اور صحابہ کرام کہ آہانی دل توکا اللہ عظمت ہمیں اندازہ موجود ات، ہر وشی اللہ طرفا اتکا اور سختی ہم اتکا، آہاں صبر کو کہ اللہ تئی طرفا اتکا، ما اشترا فریاد و زاری نہ کنیں، نہ وتارا جنیں، نہ وتارا فریاد کنیں، بلکہ صبر کنیں اور اللہ فریاد کنیں کہ اللہ سختی دور بکن۔ وقت سختی دور ات تو آہاں فوراً اللہ کرا شکرانہ ادا کو، سجدہ شکر ادا کو کہ اللہ اے تئی فضل و کرم بوتا، تئی مہربانی بوتا۔ باید مسلمان ہر کجام وشی کہ رسی، آئی قضیہ بری بو، تہمتیا بری بو، اوٹا کامیاب بو، یا کجام وشی آئی رست، آ فوراً اللہ کرا سجدہ بکن، ڈہل و ناچ مکن، بلکہ اللہ شکر ادا بکن۔ جی۔ انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ مومن ہرچ کار توکا اللہ خیر لکھتا۔ مومن علامت ہمشے، مومن۔ جی۔ منافق نہ، مومن کہ آئی وشی رسی شکر ءَ۔ آ اللہ شکر ادا کن، مزید اللہ عبادت کن۔ اللہ کرا وتی پیشانی ءَ دور داں، اللہ کرا سمجھے نا سجدہ شکر ادا کن کہ اللہ اے مزنی، اے وشی، اے سرور، اے کامیابی منا چہ تئی طرفا رستا، منی کمالے نہ بوتا، دنیادارانی دے کسی کمالے نہ بوتا، اے تئی طرفا اتکا منا رستا، فوراً اللہ کرا سجدہ کن، مومن ءِ صفت ہے۔ جی۔ البتہ منافق ءَ اے چیز اثر نہ کن، آ یا وشی رسی، آ کوکارے سمجھے نا کن، ڈہلے و چاپے و ناچے شروع کن، تو اے منافقانی علامت ہیں۔ جی۔ تو لہذا مسلمان ہر وقت تک آئی ءَ وشی رسیت، ہر کجام وشی بو، فوراً اللہ کرا سجدہ بکن، شکرانہ سجدہ شکر ادا بکن۔ اے نبی کریم صلی اللہ علیہ وسلم سنت ہیں کہ مرچی مسلمان ما یلہ داتا۔ جی، واجہ اے دو رکعت نماز شکرانہ، اے ثبوت نیشی؟ جی نا، خاص دو رکعت نماز شکرانہ سمجھے نا، اشی ثبوت نہیں، البتہ سجدہ شکر ثبوت ہستے۔ اچھا، ایک کہ عام طور فرماگا دو رکعت وانا، سمجھے نا، نفل اشتوکا حرج نہیں، بلے ایک نماز شکرانہ کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دو رکعت نماز شکرانہ وانتا نہ، بلکہ فوراً سجدہ شتا، بغیر نمازا وشی کہ رستگے فوراً سجدہ کتگے، یک سجدہ۔ جی ہاں۔ اور اشتوکا وضو ہم شرط نہیں، سمجھے نا، گیشتر راجح قول ہمشیں، اشتوکا دیم قبلہ بوگ ہم شرط نہیں۔ کجام طرف فرصت رسے تو اللہ کرا سجدہ کو، سمجھے نا، فوراً سجدہ کفتے کہ اللہ تئی مہربانی ہے، یہ سجدہ شکرانہ۔